طعم الدنيا اتغير فرحة قلبي سلام علیکم دوستان عزیز، روز همه شما بخیر شادی باشد. کار در رفته اومدم راست پیش مرغا بیرو که برو اومدم یک بار همش خبر گرفتم میام. بعد پیش مرغا اومدم ساعت 11 بود. نگاه کردم تخم کردیان در هر جا در هر یک کنج یک تا تخمشون جمع کرده گرفتم. همش آوردن میخوایم میشوم قاق شد. بعد در یشیک میمونم. امی گفتم که راهم خبر گیرم که امی یک دانه تخم کردن اگر هیچشون روشنی باشه تخم را شکسته میخورم برای که ویتامینشون نمیرسه. اوزی که برف علف پلف نیست دون میتیمشون دونشون زیادی میکنه به هر حال ویتامینشون بو نمیرسه. مرغ منو چخله اما تو بگه امی زمین کوفته میگرده. 3 روز 4 روز شد موهای قفای نمی عبور کرد. راستی میبرم دویم ایتاژ یا سوم ایتاژ میخوام که تا کار ما بود نکنم نفرم ده می همه چی ما میبرم. مثال آب برای می عبور کرد چی در کرای آب هم خیلی مسور گیرک جاروب همه چی را میبرم. میگم تا عبور کردن نشم نمیفرم. سهر می اوقات میکنم بچه ها میخرن میروند کخنی را یعنی ما میکنم. ساعت خودش 9 میشه میبرم 1 ساعت نیم ساعت کار میکنم. با وقتی اوقات عبید میشه میبرم یا میروم یا که پولشا میشکم اوجه دیر میشه اوقاته برای امی 2 روز 3 روز کشیدی او برکای ما ای پیش رمضان ای ما سمیگلاونا گفتم امی 3 ایتاژ او برکا کنم برای که چند کشید او برکا کردگی نیستم. هیچ ککی زندگی نمیکنه هیچ ککی نمیبرویه. برای امی گفتم که اول 3 ایتاژ او برکا میکنه. اینجا 2 ایتاژ پولنی هم خیلی کمناتورا دهانوی داشت کشودم. اول 2 ایتاژ او برکا میکنم برای که دخترای هم که آمده مونن مثال همه جا توزه هکای. بعد وقت بسیار میگیره. مثال تاگی هر یک دیوانه تاگی هر یک استواره همه خیلی کشیده توزه میکنی میروی. راستی ما پلیسوس ندارم با جارو با خین ترکای. در 2 ایتاژ میخوای 6 تا کمناتای دتا توالت همش در درونشای. وزی همه همیورا توزه میکنم. اول پولوشا میشکم بعد میروم پولوشا که شکیدم با پسوی عبید میشه و بگوده میشه بعد میروم برای که اسپید نمیکنم. اینجا 3 ایتاژ بینین چه بردکای وزی همش پریاد که بود ما همش کشیدیم ایسه تا که تگاشونا برویم همین پشه مشه بسیار میریزه پولوشونا توزه کنیم. بعد خدمون هم خیلی با خواست دیلی خدمون پریاد که کنیم. صاحب خونه کاردار نیسته که ما چخل میکنیم چخل نمیکنیم همش که در اختیار خدمونه. اینه دوستانی عزیز ما پریاد که کرده شدیم 3 ایتاژم پولوشم شکیدم. ساعت اوجه 11 شده میفرم با اوقات میکنم. همش انا میخواه پریاد که کردم تا تریزوش توزه کرده شدیم. اینجا باشه سلات کرده استم 1 روز دیگه. های دوستانی عزیز نگوین که اینقدر شما کار میکنین با مثال ویدیو میکنین میپرتین اسپید میکنین. راستی ویدیو دارم بسیاره اسپید نمیکنم که میخواه مانتاژ کنم. این سالاد رسیپش دیگه خیلی دوستانی عزیز کسانی که تیار کردن میخواین همی خیلی کپوستا ریزه کنین همی کوبیکو سوز را گذارونین همی خیلی نمک اندازین 15 منوت به دستون غوجین چقدر سوکش بروید. بعدی میخوای سوکش برومدن اوشا نگیرین میخوای سوکش کتی بیسته. بعد من همی یک پیاز در روغن زیر باندم خواهید پیاز گیرین خواهید همی کتی پیازش در همی سالاد اندازین. اینجا چیسنوگ میده کرده ریزه کردم تخمی گشنیج زنجبیل پاپریکا چورنی پیرچ همش انداختم. همی خیلی وزی پیازم
سرخ شید پیاز هم میاندازیم. شما خواهیم پیازش سلیمت کرده گیرین روغنش اندازیم. ما با همین پیازش میندازم. کم ترک زیلین ریزه کردم. زیلین اکروب نبود و پیاز بود. پیاز ریزه کرده انداختم. انکه همش هم خیلی آمیخته میکنیم. بعد اکسوس میاندازیم. اکسوسی 9% ما داشتم. همه خیلی انداختم. اگر که شما اکسوسی 70% داشته باشین خیلی یک خشکچه اندازیم بسای. برای که وای او نداره اکسوسی 70% اکسوسای 9% او با یک جای کردگم برای هم ششلیچ نیو برای هم خیلی چیو. Последний بسیار میخواه سالات تیار کردیم. سبزی و کپوس میخواه فرایمون. یک دو هفته پیش این مغازینی پبیده رفته بودیم. یک کیلوش کپوس 10 روبل 11 روبل میخواه 3-4 تا کپوسی کلون گرفته بودم. بهار شده دیگه بچه هم بانکام نمیخورن اوقات. همش آمیخته کرده. من می اکسوس انداختم. چخیلی که گفتم اکسوسی 9% های. ما 5-6 قاشق انداختم. یک جای میکنیم. بعد در بالاش خیلی پاکت پوشوندم. در یک کاسه دیگه گرفتم. لالی را میپوشونم. بعد ای بالاش یگان آوی وزبین میمونه. ما اینجا یک بانکای 3 لیتر آب گرفتم. هم خیلی وزبین موندم. 1 ساعت میسته. بعد گرفته خلادنیک میمونه. سالات ما بگرده تیار کردم. پگاه بید آش کردنی بودم. برای هم گفتم سالادم گرفته بیسته. رسپش گپ زدنی نبودم دوستانی عزیز. یگان چه میکنم. مثال در 10 کس در کار نباشه. در 1 کس در کار میشود. با مینویسم که رسپش چی به گپ نزدین. برای همین شما همین سالاد تیار کنیم. به نهایت به مزه خشرو میاد. او دورک خشرو. سالات ما هم دم گرفت دوستانی عزیز. باز ما سالات در کاسه میگیرم. شما بادرینگ سویج داشته باشین. بادرینگ اندازین. اینجا باشه یک عبیت دیگه های دوستانی عزیز. سحر کتی من خیلی زولای پیراشکی گرفته استم. فقط دروژ و آب نمک انداخته بودم. کم ترک شکر. سیستگ میشوریم. یک نیم ساعت باره میسته. با گرفته راست میکنیم. راستی کارتوشکای مایده چایده بسیاری بد شده بود. این سال اگرات همه را پوست کرده. شتو بی حیف نشانه پرتویم گفته پوست کرده. انا میخواه پیراشکی کدستم. پیراشکی ما رسید. کلوچه کرده موندم. وایش تیار کردم. نچینکش همی کارتوشکا و پیاز زیر بونده بودم. با پیاز سبزک دیگر چیا داشته. یک عبید همی بچه ده پیراشکی کردم. راست ما یگان چه کنم. همی خیلی فرایمونی میکنم. اینجا یک لیستی دخوف کشید کلان با یک طبق دیگه وزی با موندگیشه تستم. افتابک خشرو کردگی برف هم آب شدسته. این مرغاک های ما هم پشتی تریزه ها هم یگان چیزا که میوان میخرم. مرغا بیا باشد تا بگم کجای دیا کلمچکی آوای میدوانم جا. بسیاری ها هر خیل میگیرن. زولای پیراشکی را ما می آب نمک دروژ کم ترک شکر میندازم. 3 تکگ میشورم. اینجا باشه دوستانی عزیز یک مامای عروسک داریم. گاه خبرگیریش میریم. اوایده یا 3 دونه کلچه کردم که بچه ها برم گفته. بچه ها بردن دادم کلچه هاشه. اوسا میخواه بانکای سالیانی روی کرده. چی بادرینگی ماریم نونی سالیانی نمیاری نونی یا خیلی که میدونن یا فقط می بادرینگوشونه بسیار شده شکر میندازن. کم نمک میندازن. میخواه یک بانکا پامیدور خالی 5-6 تا دیگه. میخوای بادرینگی 1 لیتر. راست سرشوی زمستان ده 10 تا 12 تا میخوای بانکای بادرینگ روی کرده بود ماما. با 1-2 تا دیگه وارینی مالینه روی کرده بود. در اینجا باشه یک شناس شوهرم یک بابای دیگه ما بگو دمی تریتوری ما زندگی میکنن. مال ها که دارن هر گاهی میاید مال حال ما را دیدنی
як гӯспанд овардак, кати гӯспандмон алиш кардан. Баъд анами пекарнида бачашон кор мекардиан. Михел як пакет ами булочкаҳое ки ваяй варенидору, макдору, михел творогдор овардан. Ба чантаи дигар михел упаковкаи лаваш овардан. Рости кӯдакон оча шаурма кунем гуфта вай кардан. Ними майдачайдаш буда хона, ними дигаш набуд. Барои ҳамин накардан. ҳозир дӯстони азиз гӯспандша нишон метавонем. Мо вообще гӯспанди модар сиёҳ надорем. Хай пешро доштем, хеле сабз сиёҳ набуд. як гӯспанд овардиан хуштувак сабз сиёҳ, не ки таноша дида намешавад. Намедонам ин гӯспанд адри овулои хов будай, дар куҷо хов будай. ҳамин хел танош ҷазирай ки ӯ мардак шавҳарама пурсидиан ки барои кишта хӯрдан дар корай ё ки барои мол кардан. Шавҳарам гуфтиян ки барои кишта хӯрдан. баъд ами бара вақте бачадор мешидай вообще бачаҳоша нигоҳ намекардай. Мисол шир намедодай, да михел раҳ намедодай ба хача. барои ҳамин мо додам ки барои кишта хӯрдан моям намекишемша. як бор бинем ку бачадор шава ку бачаҳоша чӣ хел нигоҳ мекунад. барои кишта хӯрдан худмон мол дорем, моли кишта. дӯстони азиз, то видеои оянда худо нигаҳбонатон бошад. ягон камбутӣ бошад аз ҳамаи шумо бахшиши зиёд.